اب جنت اصحاب النار دا نمونه دی. دارنگی آغا صورت کے ویلو کتب اللہ لاغلبن انا ورسولی دے صورت کے دا غلبی و مثال پیش کئی. بنی نذیر بان غالب شو گا دار صورت سنا تقویب دنیاوی دے منافقین و مخالفین تک دویم آیات کے تقویب ذکر دے اخرج الذین کفروا اخرجا ویستل ویشڑل دار خدا عذاب کن فاتبرو یا اولی الابصار عبرت والے عقل والوں کتا تم دا چل کا نو خدا بموشڑی خدا بدل سا عذاب درکیم دے تو تقویب دنیاوی ہوئی. سورت کی دیا مسئلہ توحید دا تفصیل اول کے دا اول آیات سبح للہ ما فی السماوات و ما فی الارض آخر کی تفصیل ہوئی. آخر کے دوشتم آیات نا هو اللہ الذی لا الہ الا ہو ادی کی کثرت صفات ذکر کئی لکا دا صورت حدیث پشان تھا اور دائے پشان دے دا ابتداون تک درے پاخر کے توحید کامل ذکر کرے دیا. اشارہ دا دیتا دا خلق چر ملک نے شڑے لکھی دا اللہ ذات راضی داولے ادھر توحید نہ منکر دی کا اللہ توحید نہ منی. خلاصر صورت دار چرے کے دو باب ہوئی. اول باب دے یول سیاست پوری اول رکو دیکھ توحید مسئلہ اول آیات بیا واقعہ بنی نذیر و پیش کئی دا تخفیف دنیاوی دا پارت دویم آیات نا دا یہودیانی اور ڈلا و خدای و شرط تقسیم دا مال فی بیانی بیا دا شپگم آیات نا دا سے مال چرائشی دیکھی جگڑے مکوائے اور دا مومنان و درے قسم دی یو مہاجرین دی بل انصار دی بل دی تابدار دی اتم نحم لسم دی. دویم باب تر اخرہ پورے پائے کہ زجر دا منافقین و دیار نہ سوتاب دا ہے ولی پتر واقع کے منافقت کار شعر کا بنی نذیر سر اشنائی کولا پڑے پڑے خبر کا سر کولے پتہ ہو لگے اگیل ہم تخویف دنیاوی پنجل سیاد کے ذکر کئی یا ترغیب دے آخرت تات لسمایات اور قرآن تو ترغیب ہے مثال پر یہ اجتماعات کے اور آخر کے مسئلہ توحید بیان نہیں جو اشتم درشتم سلی رشتم آیات میں بسم اللہ الرحمن الرحیم پنند اللہ چرے ملک العظم خلاف نشت داغ پوادہ کے رحمان نے نعمتنا ایجاد عام کری تمام مخلوق پلتا رحیم نے دوستان خاص کری پر توفیق سرا دا پار دلارو درزادا سبحا للہ ما فی السماوات و ما فی الارض داجات فعل ماضی روڑا مراتسی استمراری اصل کی تسبیح ویلتا وی خاص اللہ درا اشری اسمانون کیا غشریز مکہ کے ابھی اللہ پاک گنی نے شریکان نے پاک دے شریک و سرن نشترے اب اللہ زورور دے حکمتن عالم دے دعنوان دا حدید و متعددین دے اول کی دل روی کہ داروس تو خلق چیدی کافر ولی کافر دی خدا مسئلہ نہ مانی کر والذی اخرج الذین کفروا مدینے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم راغیں نال تے یہودیان ہوئے سو ڈلے غش ڈلے پکی دوئے بنو قریظہ و بنی نظیر اگی معاہدہ کر شیرہ منگ سوایا ما منگ سوایو نہ دخل
لیکن دا بنو نذیر لگے لو دا خود پقضا کی خلاف ورزی اکڑا دا خود نرس دا صورت نازل شے دلی پبارک حکم را گئی چسی چلی کدی سرا دا اللہ طرفا ڈردارے چھ بس وی شرائے محاصرے پہ اکڑا آخر حکم داو چھ بس دے کم مال چھ دان سر اوڑے شے پس ونلے بانے اوڑے شے نیو سولی دان سر اوڑے دے رکشے خیبر تے اچھڑن مدینہ تے خالی کڑا سب کڑے جی پالشوی سب باغونا پالشوی دے تفے ہوئے ولی جنگ منگ نہ رشوے کنا بے جنگ شکم مال دا کافران پالشی کنا اگر تم مال فے ہوئے اگر ٹول دا بیت المالی غانمین نشتا آئی دا غانمین والا پاکی برخا نوار کئی اللہ آزاد تیویستل کافر خلق کتابیان کافرو دستت مسئلے تسبین منکرو کا دا قرون داغی نیویستل لیا وللحشرهم اوخ دا ولیستلو کیم لیا وللحشر سمانا اوخ دا ولیستلو کے تروسا پوری دا چل پدی نو شئے چرکلی نیستلی دی نو استلی دویم دارے چی دا اول حشر دے دویم حشر دے پا قیامت کی دریم دارے چی دا اول حشر دے دا مدینی نہیں استلنی بل حشر دے دا تمر پا زمانہ کی دا خیبر نبی استلی اور تمر بے اوشرل کن دا خیبر نو حشر ثانیہ غرے یہ ملیانو کتابیان پر توحید خلاف اکڑو بس ویس تک تاسو گمان نہ کوئی مومنانو انچی بوز دی تاسو ادارے کلک دا زمانے بات خلق دی جلتا عظیم دا گمان کو چھ مبچ کون کی دی لڑا قلا گانی دائی من اللہ دخدیر عذابنا لیکن دائی دی تدا اللہ حکم دا سے زینے چھ دی گمان نہ کو دی پہ گمان کس تیرے دا چھ نبی صلی اللہ علیہ وسلم با راجی دا مکہ نے برازی مدینے تا ہمگا بشر لکی واچو اللہ دائی پزرون کی یرا قرآنول اخپل کورونا پلاسونو اخپلو پلاسونو دا مومنانو دیتا علم گرہ چت اس پڑے دا دیوالا سر اس پڑا چکڑت ان لگزان سر اوسم عبرت تنوالے اے خاندانو دا عقل کن عبرت سمانا شداسی او سڑے کفر کئی بغاوت کئی اغل اللہ پر دنیا کے عذاب ور کئی ولولا ان كتب الله عليهم الجلال اسی سوال لاتا چھ عبرت داری چھ بس سو خلاف کئی اللہ بیر ملک نے شڑی ملک نے ہٹول نہیں شڑی لی کر نو ایتا خود دیا پارے خصوصی عذاب کنے مقرر کرے اللہ پری بانی دا ملک نے شڑل نبل عذاب دور کرے دیل بدنیام لازمم من عذابا آخر ادیل پا آخرت کے عذاب دور شترے دی بانی جلاوطنی فرض شوا جلا نملک نوطن اریحا ازرعات سقال تلار یدو قرآنے ابن ابی الحقیق جورتے اور قیئی بن اختب آگئی خیبر تو لے گل ایل تلار دعوی ذالک بینم شاق اللہ و رسولہ داد ریو جن شدی خلاف کرے دا اللہ و رسول وجہ خید سبب دارے دا خدا رسول مشاق دی دا اللہ مشاق دی شیر کئی دا رسول مشاق کئی دا سنت خلاف کئی نو چاچی دا خلاف دا اللہ کن اللہ دے سخت عذاب ور کئی دا یو پینزه کسان دی خطا ڈاکی راغلے راغی پہ انتظار دی لڑشی مولی عبداللہ صاحب قندیل کا پندیل لے قاری سیب گل حیدر شاہ شفیع اللہ حفیظ الرحمن توحیدی کوستانی شاہدار خان
ما قطعتم من لینۃ او ترکتموها قائمۃ. دلتا دا سوال جواب سوال خلق وہ منافقان و خبریں کھولے تو گورا کنا ونی پریکڑی امون توئی پساد مکو ہے پخپل پساد کئی دا سنگ معاہدین باغوں نے کٹ کر اللہ جواب کئی آج تاسو پریکڑی من لینتن سے کجوئے یا پریخی اولائے پخپل ویخونو داد اللہ پو کم مانگی دیو دا دیر پار دی چو شرمی دا نافرمان دا خدای دا شرمونو دا پار دی دا مونگا سے گناہ نگنو. حضرت احسان ویلو بخاری کے راضی وحانا لا سرات بنی لوین حریق بالبویرت مستطیرون. احسان دے پسر دارانو دا بنی لوی صحابہ اغور چے پا بویر مقام کے اخور دری پا باغونے اورو لگا والا. وما فعل اللہ علی رسولی منہم سختا سو کٹ کرن اگا مال چی اللہ ورکر رسول خپل تداغینا افا اللہ مانی ورکر دائی نے رو گردو رسول لے ورکر پس نرز غلول تاسو پائی بانی تاسونا نوخان دری جدا سل کے پڑوان. ما فعل اللہ علی رسولی منہم لا تنازعو فیہم لا حق لکم فیہم تاسو پائی کے حق نشتریں ولی تاس بڑے ساسونا خان نریز غلولی مانی جنگم نرے کریں لیکن اللہ غلب اور کی رسولان اخبر پچاچو واری بغیر دے جہاد نے غالب کیوں گو اللہ پارسی قادر دیں. آگا چا اللہ اور کڑی رسول تا درے کلو والاونا کلیو دا بنی نظیر دیر کرا مانڈا جاتو داد چا دی داد اللہ دی داد رسول دی داد پلوانوں دا رسول نہیں دا یتیمان دی دا مسکینان دی دا مسافر دی. اللہ پاکستان ذکر کی دا نفس اختیار دا پرچ اختیار دا اللہ رے پکی داول اللہ را تقسیموں کو اللہ را ذکر ولیو کو کہ لا یکون دولتن بین الاغنیاء منکم دا رد پرسم دا جاہلیت مارتیلو قرآن سے مسئلے نہ کئی چھے دا فے مسئلے مصرف بینے نا جاہلیت رد کئی پکی جاہلیت کی دا رسمو دا سے بے قوم اشار لیشا مال بچ سپال سے مالداروں با تقسیم کو غریب بے ایسے پرے ہوتا. اسلام کو دا غریب دیر حق دیتا دا تقسیم دے لوشا چلنی دا مال دولتن بین الاغنیاء منکم اوڑے دلے پمین دا مالدار استاسو کے دولا تو مایو تداولو اوڑی روڑی ہاں دا گو رہے سشے چتا سل رسول در کی ناخلے سشے چمانے کی نمان شہم اللہ نے ارکا یقیناً لا دے سخت عذاب والا. گورا الفاظ عام دی پرویزے ہوئی در خدامت در دے چھ رسول کم مال غنیمت مال سے کے تاثر سے پیسی میں سی در کی ناخلے سشے در نمان کی نمان شہم نور سنت نے مراد وائے ماں نحاکم پائے کہ نہ راجی پائے کہ ماں منعاکم راجی تنہا راجی آیا تام دے عبداللہ مسعودم تو دینے استدلال کرو گا اخذ تیلو چلانت تے دا اللہ و دا رسول اللہ پائے زنانا و بانے چاہے خالو نے لگی جان لا ای جان دا نور سرو نے لگئی آئے خذ تے دا خدای پر کتاب کی رقم دے دی قرآن کی شترے اگو تے لو قراتی لو جبتیم کتا قرآن سم لسترے نموندلے بے پکیم دایت دے بکے ما تاکم و رسولو فقلنم بیا تاکم ایلی امرکم نہیں ویلی دیوی مر سنت کو دیتا ہوئی چھ پیغمبر عمر کڑی کوام اچھ منع کڑی نو بس دانتے ساتا حلقہ یو دریم شیدن پادشو السلورم شیدن پادشو امر نہیں کہ صرف وہ ہے کن نو فید دا نبی دن پادشو ترک دا نبی دن پادشو دین دنیم کرے گا ما تاکم الرسولو قرآن عام خبر کرے آغا شے اگر طریقہ شتاس اللہ رسول درکڑام بالعمر او بالعمل او بالترکیم فخذونو پاغی عمل کوئیم
پیغمبر دا توکمو کو نہ کوئے، پیغمبر پس عمل کری نو تابداری کوئے، پیغمبر یو کار پر خودلی نو بستا سے مکوئے، دیتا خضوع ہوئی کر قرآن عمل فان نہیں آج پاک سبحانہ حاکمان فانتو بدت والے بدت تے تب اب دا ترک دا نبی تابداری کے ما تاکم رسول فخضوع نبی و شیر ترکڑے تے کہن دا خو بدت سے جاتا للفقراء المہاجرین داخل کی آغد لذل قربان والیتامان بدل لے ادے کرم مومنان اترے اقسام بیانے دا مال فیشرہ دا پارا دا محتاجانو مہاجرین دا مادارنا غریب سرے آغا چیز تلشی دا کورونو دا مالونو اقبلونا والے طلب کئی فضل دا اللہ ورزا دا اللہ او ینصرون اللہ ورسولہ مدد کئی دا اللہ و دا رسول اللہ مانی دا دین دا شپارس پر نصرت کے لگیاری دا کسان رشی نے مومنان دین پدی کے چکم غریبانی نو مال فیور کوام دارنگے والذین تبعوا الدار وفقراء الذین تبعوا الدار دارنگے مال فیور غریبانو لیور کوام چاہیے حاصل کرے کور پا مدینہ کے حاصل کرے ایمان ہم من قبل مخید راتلو در مہاجرین نام تبعوا الدار فی المدینہ وحصل الایمان دل فعل پٹ باز حصل الایمان من قبل مخید مہاجرین ایمان نہیں راوڑے من قبل ہجرت دے ہجرت نے مخید راوڑے رہے دیتا انصار ہوئی دادا سے انصار دی مینہ کی دا چا سرائی چیدی تے ہجرت کرے رہے انمو میری پخبل سینوں کے تنگ سیاد آگنا چور کرشی مہاجرینو تام ددی ور سره محبت دے کہ مہاجر اللہ سشے ور کی ندی پہ خوشحالی پکی گی نا دیتا انصار ہوئی کا مال را گئے مہاجر کے تقسیمی کی پاکستان نہ خپکی خیر گوائے کا بلکہ دے لخپل ور کوئی ویوسرون علی انفسهم ولو کان بهم خصاصا ورقی دی نور لر پخبل زانون اگر چھ پدی بانے حاجت ویم خصاصی حاجت لوگا دیکھ ایثار دیکھ دمادر ایثار ہوئی دار یہودیان خوئی نہ رہے دار صحابہ خوئی ہے پخپل محتاج و خد تا لیکن یہ خضب پری خودا چدار مہاجر پنی کاوالی پخپل بہو گئے لیکن مہاجر لبے ڈوڑے اور کولا دیت ایثار ہوئی یہ بزرگ ابو وزیر بستانی ہوتا ہے اگر یار اسے چاہ پڑھ کرے نو ما سوا دا بلخ دیو معاہد نہ دا بلخ یو نوجوان لکو حج در آگلوں ما تے یا بایزید ما حد الزہد اندکم تاسو زہد ستوائے زہد زیہ دال کر ما تے منگا دیتا ہوئی ان وجدنا اکلنا وین فقدنا صبرنا قوم من خرور اڑاؤ کا رات ملاو نشین صبر کو دیتا زہد وئی نا ملاو چوکڑی سڑے چھ ملاو نشین صبر کئی ویا غزوان آتا ہوئی چھ ہاں کذا کلاب و بلخیندنا دا بلخ سپیم دا سی ریم بلکہ اس سپیم دا سی زمگ سپین چھ روڑے والے ورکو نوخوریاو کرنے ورکوم پا کوسا کے ملاکتے جو ہونا چلتا وی ماں سے انتاس زہد ستوایا تراتا ہوا ہے وی ماں اگر آتے جن فقط نہ شکرنا وین وجدنا آثرنا کم تا نملائی کم دخدے شکریہ ادا کم اکا ملاو شراتن بلے ورکوم انگے بلے ورکوم تار صحابہ صفت یوسرون علی انفسہم ولو کان بهم خصاصہ آسوک چھ بشر دحرس دا نفس بنام شو حالت نفسانی ددخ دا کسان دی کامیاب خوا دریم ڈلا والذین جاؤں من بعدهم مال سے داغ غریبان دے چراشی پست صحابونا کپار زمانہ کی راشی کا سواد لسمس دے کی پین لسمس دے کی یقولون دا خبر کئی شرط دارے
مال سیب او لالغ ورکے چداویلی یا ربا منگو بخی زمگا غرونو بخیم چمنے روان دیوالے کڑے با ایمان رون مراسوب دی صحابہ امگر دے زمین پزنونو کے خفگان ددائے مومنانو سرام یا ربا تشفقت کو ان کے مہربانی دا سے کسان لمال فیور قائم امام مالک ہوئے دایت دلیل لے روح المانی کی لکھی دلیل لے چمن کان فی قلبی غلب علی الصحابہ لم یکن لو حظ فی مال الفیم دا کم سڑی پزڑکے چ صحابہ تغل دے کنا علاق خفگان دے دشمنی نشتا دیر رسرا تمہیں غٹ شیئر نہیں خدا سے داوڑو کے منتا کے رہنا اسے لوگوں دا کی دے خپالے شیئر دا پالیسی غلط ہو دا لنن پکار دا سی سڑی لمم پا مال فے کی سنہ اور کہہ ولی قرآن شرط گولو چی دا خبر کئی چی لے اخوان الذین سبقونا بالایمان ولا تجل فی قلوبنا غلا للذین آمنوا تفریو کہہ بسم اللہ الرحمن الرحیم ألم تر إلى الذين نافقوا يقولون لإخوانهم الذين كفروا من أهل الكتاب لئن أخرجتم لنخرجن معكم ولا نطيع فيكم أحدا أبدا وإن قتلتم لننصرنكم والله يشهد إنهم لكاذبون. دویم باب سورت پرے کے منافقانوں دیارلس قبائح ذکر کئی واغید عذاب دنیوی یا مومنان ترغیب وآخر کے دعوت توحید تفصیلاً. آیا نگر آیا خلقتا چھ منافقت کڑے رہیں دو پڑک خلق دی منافق وائی اخبلورونو کافرانو تا دا کتاب والونا رونا اور تولے ہوئے دی اغیثر مشابی دی فی الکفر ذکر ترونا ویلی دمرا چدائی کفر اختارا و دی پڑھ دے یا لیخوان متذکوی چدا منافقان چو دیم یہودیان فنصب کے اغیثر شریک ہوا کتاس ویس تلشوین امت سروزون خبر نمن تاسو بارکی دی چاچرین اور کتاو سر جنگ کے دی شیر امت سر امداد کو اللہ بیان کی چی یقیناً دی خامخا دروغ جن دی سنگ دروغ جن لین اخرجو کویس تیشی دا کافر دینو زیاغی سران قتال اکڑشی دی کافر و سران دیغی سر امدادم نہ گئی اور کہ امدادو کی نخامخواہ گرزی بشاگانی بیاوتی سرم مدد نشی کہہ رہے لعنتم اشد رہبتا فی صدور من اللہ خامخواہ تاسو دیر روب والے دائی پزرون کے دخدینان لان تم شد رہبتن یو مانا خدا تاسو روب داب چرے داغی پسینوں کی زیادت من اللہ من معائز اللہ من کتاب اللہ دیس تاسو نڈیر یری گی تمہارا دخدے دے کتاب روب پہ نشترے اللہ دا ذکر روب پہ نشترے لکسنگ چستاسو یری گی لیکن روح المانوی داغ زمانہ چ مومنان کلکو کافران بت یریدل اور افسوس تو یہ پنن زمانے کے کار برکت ہے. ماندار لعنتم اشد رہبتن معنی ثمرۃ جہادکم اوفر من ثمرۃ خوفہم بعقاب اللہ. خامہ خاصتاسو جہاد دیر زیادترو بچی پزنونو ددی کے من اللہ دیر ددین پازاب دا اللہ دا اللہ پازاب بانی دیدو من نہیں اری گی لکہ سنگ سستاسو پا جہاد بانی پہ روپ پہ پروزی
جہاد ور سرکوائے پدے ڈیر یری دا پدے ہو جس دا قوم دی پوئی گی نام جنگ نشی کولے دی تاثر جمعین یو زیم مگر پا کلو کے محسنتن چی قلاداری یا رسول دیوالون نیم کلو کے محسنہ چی قلات چاپے رہی پا قلا کی دن یو جنگ بر سرکئی یار دیوال شاتب یو جنگ بکئی بل جنگ دری کورنے کم دیر سخت دے ولی دا منافقان دا کتابیان بنو نذیر و بنو قریظہ کورنے کے دیو بل دیر مخالف کنا تو گمان کے پری بانی جمیعن یو حال دارے شزنون ددی جدا جدا دیم مومن خدا خیال کی شدا مبتدین بدتیان مشرکان تول ما تا یو دی یو نوی دائی پزرون کے دن نڈیلو اختلاف دے یو سیستا بیدت ہوئی بلنوئی یو کار پہ یو طریقہ کئی بلے پہ بلے طریقہ قرآن کے دیر اختلافات دی دا پدے وجہ چدا قوم دی بے اخلام بے اخلا خلق دی کمثل الذین مثلهم کمثل الذین ددی حال پشان د حال د آغا کسان د شدین مخیون نزدی زمانہ کے اس کاغی سزا د کار خپل مراد تے نا پا بدر کے کافران خلق ہو کنا ندیر پارا مذاب درناک دے پاغی دا خدای عذاب ران پدیبم راشی تخفیف دنیاوی دے کمثل الشیطان اس قال الانسان کفر دغه مثال کو ددی عذاب کے پیش کا بل مثال ددی پر دھوکہ کے پیش گئی دادی چے دے نور توئی مونگ استاسو مرگریو امون بستاسو مدد کو کوئی مثال ددی پشان د شیطان نے کلچ انسان تو یہ کفر کا اس سے ایسی کہا تو بالکل ٹھیک خبر ہے کہ ہر کلچ انسان کفر کا نو قال دے بیاوتو زستان جدائم زخ یریگم دا اللہ ننچ رب العالمین نے زخ دا اللہ عذاب نے یریگم شیطان توئی سمانا دیتوئی پا قرین دا حال دا شیطان دائی چی بیاو سر مدد نشی کولے لیکن سڑے چی دا بلنا برات تو کیو دا خدای نے یری پکان عاقبت اوما نشا عاقبت در ادواروں دوار سری شیطان انسی و جنی تابع و مطبوع چی دوارا پا اور کے ہمیشہ دا جزا رد ظالمانوں دیار لس قبائح ہو گورا اول دن نافقو دویم نے یقولون لإخوانهم لئن اخرجتم دریم لا نطیع فیکم احدا سلورم ان قتلتم لننصرنکم پنجم دے اشہد انہم لکاذبون پگم دے ولئن نصروهم لیولون الادبار ثم لا ينصرونهم لانتم اشد رابطن اتم قوم لا يفقهون نحم نے لا يقاتلونكم جميعا دائر لسم نے دا دیوال شاعت جنگ کو رشی مخامخ نشی رات ہے باسم بینم شدید یو لسم تحسبهم جميعا وقلوبهم شتى دو لسم قوم لا يعقلون دیار لسم شد روز امثال دی اس مومنان تو ترغیب اے ایمان والو دا اللہ نے یرا کوئم یرا مرادار ہمیشہ پر تقوی ہو سے شرک کو نہ کہ ولتنظر نفس ما قدمت لغد سوچ دے کوئی ہر نفس اغیمت تا چلی گی سبال رام
سبا من دا قیامت دا پارے چس عمل کے فکر و تکو چسنگ عمل کے شرک کے توحید کے سنت کے بدعت کے سوچ و تکو کا اور یہ کوئی دا اللہ نے دویم ذلی واتقوا اللہ ہوئی اگر تقوی دا عقیدے اور دا تقوی دا عمل صاحبداری دا اللہ کا ہے یقیناً اللہ خبردار دے پائے چتا اس عمل کوئے اور مکی غیرائے کسانو قنطا چی اللہ یہ کڑے رہے پس پری خودل پس یہ کڑ اللہ ددین نفسو ندریم دی اللہ یہ کو مانے حق اللہ ذکر اللہ دا خدا حق دا اللہ توحید یہ کڑے دا اللہ ددین نفسو نے یہ کڑل نفس سنگ یہ ریگی مانے بالعمل للآخرہ چا عمل آخرت دپارا بترک العمل للآخرہ عمل آخرت دپارا نہ کئی کنا نفس یاداش خدا ری چسڑے زان خلاص کی دا کسان دی پورا نافرمان سورت کے ہر کلم مخ کے دا سرکشو دا منافقانو تذکرہ اور روس دا مومنانو ذکا اسوی لا استوی برابر ندی اور والا و جنت والا ولی جنت والا چی دی ہو کامیاب مخ کی صورت کے دی تا حزب اللہ حزب شیطان ویلو لو انزلنا هذا القرآن على جبل دا ترغیب دا قرآن تا اشار دا دیتا چی دا قرآن دیر معاصر کتاب ہے دیر درون کتاب ہے دا دی عظمت تا گورا عظمت دا قرآن بیان نہیں ادے عظمت تا دا خلق نشتیں گے رہے لو انزلنا هذا القرآن على جبل ماند آیت بدا سکے کمونگارا لگلوے دا ٹول قرآن پیو ظلبانے پیو غرم تابلی دلوے عاجزی کا ان کے او چودن کے دوجی دیرد اللہ نام کٹول قرآن پا غر راغلے کن پیو ظل نا غربم چودلے ہو تمہارا خدا اللہ خوف دے دی کتاب دیکھ جواب دے سوال دا خل کچھ پدی نبی بانے دا قرآن پیو زیولی نراجی دا پیو زیولی نراجی جواب کوئی قرآن کہ پیو زیراغلے نو غرم وطن شیٹنگ گئے رہے دا خدومت درون کتاب نے انسان بسٹنگ شی ذکر بوجھ مسئلہ دا بوجھ دا پارا غٹ جسم پکار دے غٹ جسم خدا غار دے کا دا غر عمرہ غٹ بل خصوصی نشتا چاگا دے قرآن تنشی ٹنگے دے نو انسان بس ٹنگ سی ہوتا دا مطلب نے چیو یو آیت کا پکر راغلے نا غب عاجزی کڑے اگر چتام ہوا چراغلے وے نو عاجز بوے تصدو با پکے وے زجر دے انسان تچیے انسانا پتا رخدے کتاب بیانی کے گورت تچوے نا تاظر کے ساتھ سر نہ پیدا کی دیکھو دا مثال لے دا مثالو نہ بیانو منگا دخل کو فیدی دا پارا چلی بکی سوچ گئی سوچ سرے دخدے کتاب سوچ توحید دے فکر نتیجہ صدا ہوا اللہ بیاد اللہ صفات ذکر کی شل سورہ حدیدم شل ذکر کی زنتیم روڑی خاص اللہ دے دا سی ذات لا الہ الا ہوں داغن سواب للہ نشتریں بندگے لائق بل نشتا عالم نے پار پٹو کاروان نے اگر رحمانم دے اگر رحیمم دے بیا خاص اللہ غزات تے چداغن سواب للہ نشتریں مخ کے لاسو اگر الہ مانا و غیبدان
دے الہ مانا دا واقدار ذکر عالم الغیب دلتا الملک ذکر کئی بل واقدار نشتا اولے اللہ دے بادشاہ قدوس من پاک دے دہر عیبنا مبالغہ دا السلام و سلامتیا والدے دا نقصاناتنا یا سلامتیا اور کون کے رے المومن امن ور کون کے رے بندگان اقبل العذابنا یا مومن مانے مصدق دے در رسولان اقبلو پا معجزات و سلام محیمن دے ساتون کے رے نگہبان نے زور اور ذات تے الجبار و بل بانم زور کون کے رے المتکبر خان دا ڈیرے لویا رے پاک دے اللہ داغنا چیدی اغسر شریکان جوڑی پدی صفتنوں کی خدای سر دا صفت بلہ اور کہیں خاص دغا اللہ چرے خالقم نے آغا خدای پیدا کون کے ابتدا نے دا انسان پیدا کرنے البارے جدا کون کرے دی لرپ شکلن سلام البارے سی الممیز بازا میں باز المصور شکلنا ورکون کے نے البارے بلا ماندار دا فساد نہ بچ کون کے اور شکل ورکی اور دغ اللہ ذرا اسماء حسنہ دی نور صفتونم دا کمال دی دا غڑیر دری صورت پاخر کے فعل مضارع اس روڑی اول کے ماضی پاکی وہی اللہ لر ہر وقت آغا چرے اسمانو نظمکہ کہ اللہ تعالیٰ دے زور اور حکمتنو آلہ دے مخ کے میلے دا وسم ہوئی اور بیابم ہوئی دس ذات تے ہوئی دا توحید دا دلائلوں درجات ذکر کرد اللہ یو دے ولے انسان و تا ابتدا کے محتاج دے الرحمن الرحیم اللہ یو دے انسان و تا درمیان کے محتاج دے الملک القدوس اللہ یو دے انسان اغت پا آخر کے محتاج دے ذکر یسبح لہ ما فی السماوات والارض سورۃ ممتحنہ ممتحنہ دوڑا ویلے کی دے سورۃ المرآم ہوئی مرآم نے خزا سورۃ الامتحان ورتا ہوئی سورۃ المعدت ورتا ہوئی ربط دے سورۃ دار مخی تخفیف دنیوی مخالفین تبیان کا دلتا اس بعض مومنان تو زجر گئی پنا مناسب کارون داغی پس منافقانو نہ اس بعض مومنانو نے یہ مومنانو تاسو نامناسب کارون مکوائے پائے زجر دے دویم دار چمخ کے سورت پاول آخر کے توحیدوں دت فرمائی ددغ توحید خلاف چکی دائی نے جدا شے برات تے نہ ہو کہ دوستانہ و سرمکوائے خطون و تملی کہ دارنگ مخ کی صورت کہلو منافقان خلق ددی کافران سر دوستانی کئی دی صورت کے مومنان تو اتو سرمکو دوستان دار صورت بسی تبری عن آداء اللہ اول آیات کی ہوئی لا تتخذوا عدوی وعدوکم اولیاء اور آخر آیات کے ہوئی آخری جار لسم نے یا الذین آمنوا لا تتولوا قوما غضب اللہ علیہم اول و آخر کی ہوئی دی سر دوستانے مکوائیں بیزاری تے ہو گئے اللہ دشمنان دی دا مشرکان دی خلاصل صورت دار چرے کتو بابو ندی اول باب دے وہ میات پوری دویم آخرہ پوری
دیاول کی زجر مومنانو تب دوستانو د کافرانو داغی وہ علتون اب بیانی آب بیانو دا وہ وجرین تولے سر دوستانے کے اور درے مثال پا واقع ابراہیم السلام پیش کی دا سلورم آیات نا حضرت ابراہیم اگورا دا پلار سر بیکاٹ نو کرے سر دا خپلوان سر بیکاٹ کرو ذکر چی دشمنانو کا اگر چپلاری خدای دشمن دے چکل مشرک دے اور دعاغت تصبوتی پینزم آیات کے خولے دا چھ برات خودیر گران کار دے کن دا سی سڑی دعا پکار دے تصبوت دویم باب تر آخرہ پائے کہ تقسیم الکفار کئی دو حص ہوتا اتم و نحم آیات کے کافر دو قسم دی یو آغدی چاغی سرا تعلق بالکل نش ساتلے یو آغدی چی دنیاوی تعلق و سر ساتق و موالات و سر مکوا فرق بکئی بے دو قوانین خودلی دی یو مومنان تلسم آیات کے بیبیان و مہاجر و مبارک رہے بلی امیر تقول رسول تا دولسم آیات کے اور آخر کے بیاغ دعوت سورت تا دیارلسم آیات دا سورت اصل کے پاغوخ کے راغلے نے چکل دا حدیبیے صلح ہوا خلق بدلرات لے ہو بلتا پتہ غرضو کی دو خبری شو ہوئی یو دا واقع دا خز پیش راغلے وا دا حاتب بن ابی بلتعا دویم پدے کے دا مہاجر و خزو دا حکم پبارکی کہ حدیبیہ کی صلح کی دا شرط لگولوں کہ سوک تاؤس تا درشی نمون تبے واپس کوئے آئے کہ ویلو سڑے خضر آلے ندی اس سے جلو کو کافران ہوتے واپس ہی کہے قرآن راغے ہوتا ہے گورا منگر سڑو ویلو دا خضم ندی ویلو شرط نم خلاف نہ کوئے پتہ کا زمانہ کی عادت حافظ یو بدری صحابی دے اگر یو خط نکلو کافران ہوتا غرض دا بچاؤ دا مال خپل بس صرف دے غرض لا احسان پہ خی جاؤ بعض رازون دا نبی اور تلی کلیو اللہ نہ گفت چرا خط دے کافران تو رسی جو خزلے اور کڑو کافر خزوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پس حضرت علی حضرت مقداد رضی اللہ عنہ دوڑو لے گل اخذ امون دل پروز خاخ کی روز خاخ یو زیو وطای شاب خط رو باسا اگر ما سر نشتا دیوتے کنر رو باسی نے جامع دن لڑکو گرے نہ ایک کمسو تلاش کن کمسے کی یخوزان دا دی جو خط رو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاتم نے تپوس بتا رسی چل کرے اگو توزر پیش کے چدا میں دا بی بی نے دو جن نے کرے منافقت دو جن نے کرے اور کافران میں یہ احسان خے جاؤ چار تک زمان مال اولاد دے شری پہ نظر ہو ساتی اور تمہار وے دیکھ وجل غاڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہمارا سے خبر نہیں لعل اللہ تعالی اطلع علی اہل بدر دا بدری صحابی دے اللہ بدری صحابہ تویلی کوئی چیزم خوخی ما بخلی ہے لیو بخلی شیئے کا بسم اللہ الرحمن الرحیم فنم داغ اللہ چسو کاغذر دوستانہ کئی فاغنا ہو عمن سوا ہو غنی کئی ہے دما سے اللہ نا رحمان دے بیان کری پخپل رحمت سر شرائط دبیت دا دخول فی الایمان اسلام دا پارا رحیم دے دوستان خاص کری پا کامیاب فی الامتحان یا الذین آمنوا لا تتخذوا عدوی و عدوکم اولیاء ایمان والو منی سے زماد دشمن ہو تاسو دشمن دوستان پیش کوئے تاسو آگی تاب بالمعدد دوستانی بے زائدہ
یا تلقون الیہم الکتابہ بسبب المودع تاسو آئی تخط پیش کوئے پر سبب دا دوستانی حال دارے چاہے کفر کرے پائیں چتا اسرا غلر حق استے رسول و تاسو یخرجون حکایت دا حال ماضی دیتا ہوئی مستقبل پمانا دا ماضی دے کر استلے دے رسول و تاسو صرف پدے جرم چتا سیمان لرے پا اللہ جرف تاسو ہیں داو پائی کے بدائی دی کافر دی تاسو شڑی اور اس لیے تاسو دشمنانم دی نائی تا دوست اغی دوستان سرمنی سے کلا ان کنتم خرجتم فی جادن فی سبیلیم کتا سراوتی ہے دا مدینینا پنیت دا جاد بانی زمان پلار کے ہو پا طلب دا رضا زمان جزائے پڑتا فلا تتولوم دوستانے سرم کوئے کا تسرو نہیں دیں بالمعدتیم دت استفام پڑھ دیں آیا تاسو پٹے دوستانی دی سر لے گئے ظالم پائے تاسو پٹائے سچخکار کائیں قدا کار اکس تاسونا چاروستو من یفعلو فعل مزارے روس فعلہو نرے ویلے کائن در پار اکن گمراہ بشید برابر لارینا آئندر پار دا سکارو نکے بیاو گردی بدائی اسقفوکم کدی طاقت عمومی پتا سبانے وس برشی نکی کی تاس دپارت دشمنان وجنیم اوگدی تاس تلاسونا خپلو جو اخپلے پبدائیم ادی غواری چی تاسو کافر شئیم دیتا علل ہوئی دا علتونو گورا عدوی و عدوکم دا یو علت تے یخرجون الرسول دریم نے اور اس راضی یکون لکم اعداء ان یسقفوکم اعداء سلورم نے یبسطو الیکم ایدیہم دائے پینزم والسنتہم شپگم ودو لو تکفرون دائے وم نے پری کی داو وجدی ددے وجنا داستاسو لائق نری چھ دوستانہ سرکوئے اور خطونہ تلے گئے اب مومن توے گورت تخو مومنی دویم دارے چھ تراوتے پجہاد دریم دارے دے ابتغاء المرضات دا پارا دادری صفت ری پتا کی تو تاسو یو کار کوئے تلقون الیم بالمودع بل تسرون الیم بالمودع دا کارو نہ من کہ خطاوس دا ہے چمونگا دا دل کڑی چا التزما خپلوان دی التزما بچی چی دی پاغی بانے نظر ساتی چرے فیدہ ندر کی تاوس تخپل والے ان بچی دا قیامت پر فیصلہ ہو کہ اللہ استاسو ترمین اللہ استاسو عملو نہیں اس مثال پیش کی دے ابراہیم علیہ السلام یقیناً اشترے تاصلر تابداری خیستہ پہ ابراہیم کے او پہ مرگر دا کے کل جائی قوم تریلو انا براء منکم منگا جدائی استاسناو داغچانا چی تاسوی بندگی کرے دا اللہ نہ سیوان زم استاسنینس کی برات تے کفرنا بکم کفرنا مانا لغوی انکار کو ہونگا بکم ستاسو دا حق والینا بکم مانے بکونکم علی الحق ستاسو دا حق کے دلنا زمگا انکار دے منگ نمانو چی تاسو پا حق ہے یا کفرنا بکم بکم مانے بمعبودیکم انکار کو منگ ستاسو دا معبودانونا مستاسو معبودان نمن اخکار دا زمگا ستاسو مینس کے دشمنیوں کی نامی شر پارا کارا دشمنی بکو خوا
براتم کو کفرنیم پکے ہوئے بدائم پکے ہوئے ترائے چتا سیمان الرے پا اللہ تعالی وانی یو والدہ غبانی وحدہ دعوی پا توحید بانتا سیمان لوڑے اللہ قول ابراہیم علیہ السلام دا مخی سر دے جتاؤ دپارا پہ ابراہیم کی دا خیر اقتداش تک نا اسوۃ حسنہ اللہ قول ابراہیم دا غین استثناء لازم نے پتا سبانی تابداری دے ابراہیم پار سکے ما سوا در قول دے ابراہیم نپلار تجزب بخن تعلقوارم پتی کے بے تابداری نے کہ مخی تیرشی زی اختیار من امتال اللہ نے دسشیم پتی خبر کے دے ابراہیم تابداری مکوا پنور کے بے کہے برات کے بے کہے حضرت ابراہیم دعا غختلو ندا کوا یا رب پتا زنگ تو کلے تا تزنگ رجودا تا تدی گل دیدل یا رب آمگا مگر دے فتنة للذین کفرون فتنہ مکی ترشے ہو سی مفتونن مانے معذبن منگ مگر دے معذب پلاسونو دا کافرانو دری پلاسو منگ عذاب مرا کہ دویم دارا منگا مگر دے امتحان دا پار دا کافرانو عقوبت تا سرا پا تکلیف تا سچ منگل تکلیف راکے نمونگ با دا کافرانو دا پار امتحان شو عغیب ہوئی چی دا پنا حق دی دکا پیدا تکلیف راکے بخانو کی منترب زم و یقیناً تیز اور حکمتن علام لقد کان لکم فیہم اسوۃ حسنہ بعض کوئی دا تکرار دے تاکید دا پارا فیہم ضمیر ابراہیم والذین آمنوا تراجے دویم توجیدہ ہوگا فیہم داراجے کو اس نبی و صحابہ ہوتا یقیناً اشتارے تاصل رب پدی نبی و در پر مرگرو کم تابداری خیستان اگا چاہدہ پارا ہے چاہدہ یرکی دا اللہ و در حضور سنینا دارت ابراہیم تابداریم کو خود دے نبیم کو ومن یتولا دی یتولا کے اس رومانی چاہے دوستانہ ددے کافر سروکڑا اندر پارا یوم یتولا چاہے مخواڑو دا اللہ دے حکمنا یقیناً اللہ تعالیٰ دے بیاجت و سائل شہم عصى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة داو صلی اللہ علیہ تسلی ورکی چکورت ددے کافران سر دوستانی مکوائے تقور سر برات کوا دوستانہ پیدا کول داد اس اللہ کار دے امید سترے چلاو پیدا کی ستاسو پمین دا دشمنان استاسو کے دوستانہ لگا مگشتر چاغی با مسلمانان سے معدد سمانا بے توفیق الایمان فالذین عادیتم کے بعض مراد دی اللہ قادر دے اللہ غفور رحیم دے امید ساتا چی کافران لبا اللہ دے ایمان توفیق ورکی نستاد دوست بشکا لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين منگا یہ دوست تقسیم دے رکھے تو لو کافران سر ببئی کاٹ کو حس تعلق بوسن نساتو نا فرق دے پتو نمن کہ اللہ تاسو دائے کسانو نام چاہی نجنگی تاثر دین بباب کے انیستریے تاسو دکورنو نام نمن کہ منان تبروم سے تاسو آغی سر سے احسان کوئیم و تقصد ویرہم و آغی لاستد مالون و برخور کوئیم تقصدون مراد دے دا مال برخور کو داغی سے عزت تاثری نور کوا یقیناً اللہ خوخی مقصدین آئی تابن سے شیخ خرس کری سودا مودا سر کوا
دا مانا دلتا کافر خودے لیکن محارب نہ دے، لم یقاتلوکم ولم یخرجوکم، متعدی کافر نے خدان لغل ناستے دا سی کافران سرا دا دنیا پیر کولشی پدی نیت بانی چی مسلمان شی پیر دامن سولا ورکوان تقسطو داغ دربان صحاقین و دا کوائے یقیناً منکی اللہ تاسو دائے کسانو نام چاہی تاثر جنگم کرے بدین کے اباسیم تاسو دکورنا بلکہ امداد کرے دے اوبل سر لائے خراجکم تاسو پہ استلو باز آگئی چھ تاثر قتال کئی، باز آگئی چھ تاسو استلیے، باز آگئی چھ تاسو استلو کے مدد کرے دیکھ اشارہ اکڑا آگا بنی قریظہ بنی نذیر کافران ہوتا اللہ تاسو من کئی ددین سنگا ان تولاہم بدل لدان اللذیننا اللہ من کئی تاسو ددید دوستانینا دی صرف مطلق ولایت نہ کہے بیر احسان بونسر نہ کہے قسط مال سا انصاف اس بولنا اور کہے ای طرح اس قسم ولایت نہ کہے نزدیکت بم نہ کہے اور دا خدا نا بازیر روسیانو تے سڑے نزدیشی دانو سر مرگری کی دے پارے چھ دے وصلت رو تختی الحرب خودت دا ماننا چھ دا دوکا کوا دا حدیث نوری مانی آگئی دستان نزدیکت مانا دے ولایت دے مانا دے دا خل دلوی ظالمان یا الذین آمنو اس قانون نخیر دوان موید دا قانون والے اوکو پدی زمانہ کی سخت ارالے ہجرت دے اوکو کافران وی چی دا خزے مونتا واپس کہے مومنان وی سجلو کواری کو کنا صلح شیر کنا نو دا آیت راگے دا صلح پو وقت دا مختص تے پر زمانہ دا صلحہ چپائے کی دا قید دا گولے شو جس سڑی با واپس کوائے پاگے کم دا حکم دے نو بغیر دا صلح نہ خدا حکم پر طریق اولا ہے کافران سے رسول نہیں خدائی نہ خضر عائشی دلتا اے ایمان والو کل چی راشی تاؤس مومن زنانا اجرت کن کے خضر عائشی ہوئی ماں اجرت کرے دے ولی کرے دے ایمان دو جنر کرے دے لاور خود دی ازمیں حکے فامتحنون اللہ کو خبر دے دے پہ ایمان بانے خطا اس سے نیا خبر سب پتہ لگی کاشر خاون نرا تختی دلی امتحان پکار گا چھتے چر آگلے دے ملک تر آگلے دستدہ وجن آگلے امتحان بسنگ کئی مفسرین و ادارستو یا نبیو چوئی کا نتاق امتحان دے چھے خزے بے زنانہ تب ہوئے صدا بیت کئے چھ شرک بنکے غلا بنکے زنا بنکے تارو آیت الامتحان دے امتحان دانے سے ایسی پرچہ امتحان کے بے وفاق کے بے داخلہ کے بن سکے تا امتحان ہوگا فین علمتمونا کفتاس علم راغے پری بانے پس امتحان نہ مومنون دا علم سے دیت ظن غالب ہوئی چی بیعتو کی چی شرک بنکم غلا بنکم زنا نکم قتل نکم نو غالب گمانداری چی مومن نہ رکھا نو میں واپس کوئے کافرانو تان ولی دا زنانا ندی حلال لگے کافر لرا پاغی ندی حلال دی لرا ندی نکاح نشی کرے اس دا حکم عام دے ذکر وقف دے دا وسم دے دار زمانہ کے واتو مانفقو دا مختص تے اس پر زمانے دا صلح حدیبیہ پورے دا اس نشتا ہر بیانو سرائے ورکوئے دے کافر تا حقائی چی خرچ کرائی پر زنانو اگئی چی کمی پیسے پہ خرچ کری دیزان سراوڑی یا پیسے با واپس کوئے ولے دا وجہ دا صلحنا دا صلح شیر ہے
گناہ نشتا پتا سو کپ نکالے دے زنانو لرا کلچ تاسور کوئے مہرونا مانے داغے مشرک دا نکانا وطلے دا تی پا نکاح اخلا بالکل جائز دا عام حکم دے ویاد ساتھ ہے ولا تمسکو بعصم الکوافر مرا ٹنگوے تاسو نکاح کافر و خضوم کافر سے غیر کتابی ہے تاسو پا نکاح کے کچر تا کافر خضوین پریک دے اگر یہی تا پاتی کا کفر دوما خراب شرک تاسو تا خضا پریک دے تاسو مغاڑے آگا چپائے خضم سا خرچ کری آئی دمغاڑی تاسو نا چپا زنانے سا خرچ کری بولے مالی مصالحات دے بل سرا مالی دھوکہ بنے کہے گا داد اللہ فیصلہ دا فیصلہ کئی پمن تاسو کہ اللہ دے پوئے حکمت نوالا دے وَإِن فَاتَكُمْ شَيْءٌ مِّنْ أَزْوَاجِكُمْ إِلَى الْكُفَّارِ کپات ہی شستا سنے دے پختوں کے مطلب پاتے ہوئی فاتر ہے کپات ہی شستا سنا ہے او شے یو مال دبی بیان استا سنا کافران اتان سمانا تاسو زنانے میں پادش بھی کافر کرے ہوئے کہ پدے ماں خرچ کرے دارا کا اگی ہے در کئی اگی ورن کی نسجل بے کہ فعاقبتم تو مانی راغ نمبر ستاسو رال پیرستاسو جات رقبتکم تاسو پیرا رالا مانی تاسو دائین او زنانا راوستر آگلا تاسو داغی تا مال موافق کرے یا عقبتم مانی تاسو جہادو کو نور کہ آگے کسانو تا چتلی بیبیانی کافرانو طرفتان پمیسن دائے چاہی پہ خرچ کرو دکم مومن خدش تخت دلے کافرانہ خرچے تی تختو لینا دے مومن لتاسو ورکے دے جہاد نرستو دے غنیمت نے ورکے یا دے عقبے نہ ورکے چکم نمبر کے حاصل کے یرا کوئی دا غلانا چتاسو دے یقین ساتھائیں یا نبیو دیتا گا آیت الامتحان ہوئی آیت البیات کیونکہ خود مبارک ہو کنی آیت سام دے ذکر حدیث کی راضی دا آیت کے نازل شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم توے راش ما سر بیتو کہ چل لا تشرک ولا تظن اگر حدیث دے مقصد دا پارا چدا آیت دا سڑو دا پارم دے خود دا پارم دے تا آیت چلے آگا چاہتا پار دے چی ایمان روڑی آگا چاہتا پار دے چی ایمان راوڑی اور رست بیعت کئی نم بکئی دا سے اے نبی کل چراشی تاس تمامینی بیعت کئی تاس ربنے شرط بیعت دلی لوز دے صرف بیعت دا نساء حدیث سری کی راضی آگا پا نفس قول سر دے لا بالمس فتح سرنے نے پیر صاحب لدے لاس ور کی خواہ پیران دخذ سر بیعت کی نم لاس نہیں ولی حضرت عائشہ فرمائی واللہ امام مسد ید رسول اللہ صلی اللہ علیہ وسلم ید امراتن قط قسم پا اللہ دا رسول اللہ لاس دا پردے خذ دا لاس سر شرطن ندے لگے دلے نہ بیعت کے نہ غیر بیعت کے قول دا نبی صرف وہ بیعت یو بایعنا یو ڈل پیدا شیر حزب التحریر ہوتا یو ڈل ہونا کر دنیا کی دیر شیر ڈلی دا پا عربوں کی پیدا شیر دا پڑشی دل تلاور کی اوسی حزب التحریر خلق نے پیجنی اگی یو منصور لکلے ہوئی مون پا دیر طول دنیا کی او خلافت قائم ہو صلی ونی وندری حالک ہم جو ملک نشو قائم ہو لیتی ہم گا طول دنیا کی او خلافت جوڑو منصوری لکلو پائے کی لکلی خضب انبیات دا بادشاہ سرکی اور لاس بور کئی مورتے میرام غلط لکلی حدیث خلاف تاسو ہم گا اسلام راولو بانے جوڑے کئی داود سری حدیث خلاف
طبیعت پدے دے شرک بن گئی داول مسئلہ خود شرک اللہ سری اس قسم پیر سے اس لڑشی لاس کے ور کی ناغو تنور وظیفے شروع کی دا وظیفہ با کہہ دا وظیفہ با الگ وظیفہ با کئی امخ کے غور تداوا ہے کیا لاول دا پیر بیعت پر آیت باندھے ہوئے اللہ شرک نہ باللہ شین اللہ سربی سے شریک نہ جوڑی نہ بغلا کی نہ بزنا کی نہ بوجھ نہ بچی ولا یاتینا ببہتان یفترینہ بین ایدین وارجلین رات دل بن کے سب بہتان سے جوڑی خپل دلاس و دخپو پمینس کے دلاس و خپو نے مراد سر پخپل علم خب ہوئی گی اور پچا بدنام ہو لگئی دا سی بم نہ کئی بدنامی بن لگے یا ببہتان یفترین دامانا دلاس و خپو پمینس کے ددی ولد پیدائشی د زنا نہ پیدائشی نہ خاون تب نسبت نہ کئی ولا یاسین کفی معروف دا تعمیم بار تخصیص سے تانا فرمانی بن کئی پیس کار شرعی کے دت معروف نہ مراد نفس امر شرعی مان دبیل شرع و نہان ہو دوڑ تو شامل تھے امر معروف دت مقابل دا منکر نہ منکر کے کیسیان کی خیر دے معروف دت شامل دے مطلق اطاعت دا نبی تا دا سویت خاص ذکر کرل شرک غلا زنا قتل بہتان دا پینزا خودیر قرار دی نور عام پرے ہو کبیت کی دو سران بیت تو کہا بخانا غوار ولد اللہ نا یقیناً اللہ رے بخون کے مہربان آخر کی بھی آگئی ہے مومنانو دوستانے مقید آئے قوم سر چل اللہ پہ غضب کرے دیں یہودی قوم لے یقیناً دین امید دی دا آخرتنا لکسنگ چن امید دی کافران دا دوبار جون دا صحاب القبورنا کما ایسل کفارو من بعض اصحاب القبور لکسنگ چی کافران دا دوبار جون دا قبرون والا منکر دیم دا سے دا یہودیانم نو میں دشوی دا آخرتنا یسو بن الاخر او دا مانا نو میں دشوی دی داغے مان انکار تی کئی اس کا یا یسو مانا ترک العمل بیا عمل آخرت دا پارن نکئی نو دا سشو لکا نو میں دشی شکن کما یسل کفاروں میں نصاب القبور اہل زیغ دی کنا بریلیان ظالمان اغیوی گورا دیت نمالمی چرا صاحب قبور نو میدی مکوائے سوالیوں نہ تکوائے خیر دے سوک چے اصحاب قبور نو میدی شاہ کافری کما یسل کفار میں نصاب القبور ویدری آیت پاؤں کے منزل سو کو نازل شے پبار داغ کافرانوں کے مشرکین مکہ اگر کفارو کا صحابہ کفارو صحابہ کفار خنو اگر کفار چلے من صاحب القبور دمڑو نہ امیدو نہ ایو خود دمڑو نے امیدو نہ کول دد دا نہ امیدی چلے دا من صاحب القبور نہ مراد دا من باس صاحب القبور باس پدے کرے دائی دا دوبارہ جون نہ امید دی مبہم زی شو پی جن اہل زی خلق زر پائے بانے تمسک پی سورت صف دیتا سورت حواریین ہوئی سورت عیسیٰ اور قوم ہوئی ربط دلیدارے مخ کی زجر و پا افعال و نامناسب ہو دلتا زجر دے پا اقوال و نامناسب ہو نامناسب قول بنک ہے قدرت تک حقیقت کی صحابہ نے بھی مراد منافقین مراد چاہیے قول نامناسب کرے امنا جہاد بین کا فہمدان مک کے قانون پیش کرو
کہ خلق اسلام کے داخلی کی پری طریقہ بیت کے داخل شي دلته د اسلام دعوی خودره دا چې دې ته ودا سے دعوت ورکړي دعوت اسلامی راغی یدعى الى الاسلام و یدعى الى الاسلام. دریمدار مکہ فرمایلو مشرکان نے برات تو کہ اس فرمائی یواز برات نہ نے بلکہ جہاد و سرو کہ مقابلہ ہو کہ جہاد ترغیب ورکی دال صورت دا زجر بالقول بالعمل مقصود دے ترغیب الجہاد. دویم آیات کی یا الذین آمنوا لما تقولون ما لا تفعلون جہاد والے نہ کہ مطلب ادا ہے کہ قول یا عمل پہ نہیں صحیح مومن اچکل جہاد مقرائشی نبیا پڑھشی بدار دی صورت کے ذکر دے دا زمارے دا بہادرانو ور درې قسم خلقی و جماعت کے یو بہادرانی یو علمائی یو مالدارانی جماعت کے درې ته نہیں در درې واړو جدا جدا ذمہوارے سورہ سب چرے د بہادرانو شجاعانو بہادری پیش کی ذمہواری پیش کی. سورہ جمعہ عقبۃ علماء پیش کی. سورہ منافقون بد مالدارو پیش کی. چرا درې واړه خلق د خپل ذمہواری ادا کوي تب وګوري چې الله څنګه غلبه ورکړي. خلاصہ دار ابتداء دعوی توحید و طریقہ تشجیع سرا سبح للہ ولایت کی جدی مسئلے له شجاعت پکار دے مرکز کھول دے. بیا بدی صورت کے درې خطابات تھی یا الذین آمنوا سرا اول خطاب چلے دویم آیات کے دری خطاب مطلب دارے جاہدو ولا تقولوا مثل الیہود جہاد کوئے دا یہودیان غنطا وینام کوئے قال موسیٰ لقوم یا قوم لم تعذوننی بیس قال موسیٰ دری مخ کے خطاب سر مرگرے کے یا مومنہ لبن اسرائیل پشانتے نشخہ دویم خطاب دے پر لسم آیات کے خوشورو دے رش پگمنا جاہدو ولکم البشرا بالنبی والنعم الاخرویہ جہاد کے نقطہ سر پار زیر دیم چاخری نبی میں در لے کر علیہ السلام ویلو انی رسول اللہ علیکم جميعا یاتی من بعد اسمہ احمد اخریوا اللہ بتاصل جنتونم در کی دویم یا الذین آمنوا دے پار دے. دریم ذل خطاب دے سوال نصیحت کے جاہدو مثل الحوارین جہاد کا نو د حوارین پشان تے کوائم اگی دعوت کرو دو ڈلے پیدا شوی نو بے مقاتلہ وکڑا نو خدای په دشمن غالب کړل کړ. دا درې خطابات دیکھ گور تجزی صورت کے پورا اول دعوی توحید بیا زجر پا قول بالعمل دویم آیات کے بیا ترغیب الجہاد سلورم آیات کے بیا تخویف و مثال د بنی اسرائیل و بترک جہاد پنجم آیات کے جہاد پر نقدے ہلاک بشے بیا بشارت پر آتلو نبی شپگم آیات کے زجر منکرین توم آیات کے بیا بشارت مجاہدین تلسم اور ترغیب الجہاد دے پشانت د حواریینو آخری آیت سوال لسم. بسم اللہ الرحمن الرحیم فنون داغ اللہ چے کوفے نشتا و ندم نشترے رحمان دے رحمت عام کرے دے پا باست دانگیا اقبلوں رحیم دے دوستان خاص کری بالجاری فی سبیلیں سبح للہ ما فی السماوات و ما فی الارض. دی صورت کے مسئلہ دے جہاد بیان ہولا دائر پارے تسبیح بیا ذکر کرا چال جہاد لحاظ الکلمہ
جہاد خدے کلمے نہ پار یا الذین آمنوا اے ایمان والو ولی وای آغا چھ کواینا قول چھ کیا عمل نہ کہ دا زجری ولی کہ ولی دا گناہ ہے او کنا کبر مقتن دلوے سبب د غصے دے دخدے بنی زبانی چھ وایا او کواینا اللہ پر دیر خپکی دا گر صحابوں نے کرے مراد تسری منافق خلق امنو کی داخل ہوتا درستو کے گما بلکہ راش جہاد کوا ترغیب یقیناً اللہ وقیا کسان چی جنگی کی دا اللہ پلار کی سفونہ گویا کی دالب دیوال مرسوس مضبوط مرسوس آئے تو چا اجزائے بل پورین خطی دجات سفون بر منظر سفون پشانتی یو بر سر بجوخ یہ مینس کے بجائے شیطان تن پرے دے دیتا بنیاد مرسوس ہوئی دیوال دے یو بر سر جوخ اگو رکھنا زجر بترک الجہاد کم خلق چپرے خرے بنی اسرائیل کلچ موسیٰ علیہ السلام قوم تا یا قوم ولی تاسو مالا تکلیف را کوئیں تکلیف دے کسو تکلیف و منع عن الجہاد آغا لگا تاسو جہاد دما سر نزے خپوئے گئے چیز دا رسول دا اللہ ام تاسو تام لیکن فلما زاغو ارکلائی چاہی کاگشول دا جہادنا چی نشوت لے کنا نشوت اللہ دا ازلونا کاغ کرل اللہ پہ بس اثر مرتب کو دا چی کاغ بئی دا سمیگی نا اللہ تعالیٰ توفیق نور کی دا سے قوم کا گوتام فاسق سی یا نادی ویس قال عیسی ابن مریم مقصد دارے مومن جہاد کوا ولی اگر رسول راغے چی عیسیٰ علیہ السلام ویلو چرا جیوان ددی رسول پر اقتداء کی جہاد ہو کہے گا دد تابیداری کلچ ویلی صاحب نے مریم بنی اسرائیل ہوں ز رسول دالیم تاسوتا تصدیق امدائے چمانا مخیلے تورات زیر اور قوم پہ اور رسول چی راجی بزمان نروستنو میں احمد دیم احمد دوں در رسول اللہ علیہ وسلم پا مخکنوں کتبوں کے اب محمد میرے پرے کتب کتاب کے دا مشہور دے دیو جن کافران دا نہیں ویلی یہ نبی تانم کو محمد نے تانم کو احمد دے پمخ کی کتاب انہوں کے انتول محمد یا تم محمد نے معلوم سے تو احمد نے معلوم سے دا وہ سب مشہور ہو حقیقت انکار نہ کرے دا غلام احمد راغوے چدا زما ویلی لیکن تو احمد نے تو غلام احمد ہے ارکل چرے عیسیٰ دی تب بینات روڑن دی بنی اسرائیل وی داری جادو خکاران نگور آگئے حضرت عیسیٰ چرے چاپ بارک زیر اور کرو آگا رسول قرآن غلے لے کر سوک دیل وی ظالم ندا چانا بیاز زجر چی جوڑی پر اللہ دروغ شرکی ہاتھ دارے چرے بل لکھی کی توحید تام فتح افتراء کی نو اللہ ہدایت نور کی دا سے قوم ظالمان تا ولی یریدون الافتراء لیدفیو لام چو راشی کنا مفعولہ ذرفی پتا جائے کی دی چو غواری دا درو صد پارا غواری پخدے درو جوڑی دے پارے سے مڑ کی دا اللہ رانا بخبل اخلوانی خلو سمانا پا بے دلیل خبرو اللہ پورا کئی اخپل نور اگر چی بدے گنی کافران اللہ بدا دین خوری متم نوری سنگا بے خوری اللہ غزات تیرا لے گلے نا رسول اگر رسول چی عیسیٰ علیہ السلام زیر اور کرو اگر او لے گا بالہدا ہدایت و دین حق سران
مختیر شو اصول و فروع سرا دیر پارا چی غالب کی دل پٹول دینونو اگر چدا غلبہ مشرکان خلق بدگنی کافر کو کفر مقابل درانا کے دے کنا تنور ذکر و مقابل کی کافر ذکر کر دل تو خدا و دین حق کرے توحید دے ولو کرے المشرکون ذکر کر دویم خطاب دے بشارت اے ایمان والو آیا قیم تاؤس تا تجارت کہ بچ کی تاسو دا عذاب درناکنا ایمان بل رہے پا اللہ و پا رسول جہاد بقوید اللہ پلار کی پا مالونو پا نفسونو مال بور کے زان بور کے دا تجارت تے کن دا تاسو لو غرد ان کنتم تعلمون کتاسو پی جنے ضرر و فیدہ کتب ضرر فیدہ پوئے گی ضرر تخیم سے دے کے فیدہ دا ان کنتم تعلمون مزار لشے و منافعہ دویم دا ان کنتم تعلمون قید دی اللہ گولے دا غور دے تاسو لر پری شرط چی تاسو عقیدہ ساتے دے دا غور وائلیم یو سڑے جہاد کئی یو عقیدہ دارے چی راخ کارنے اسی کئی دلہ خوبا کی فائدہ نشتا گا خیر ذکر لگو ان کنتم تعلم بخانمو کی تاثر گناہوں داخل بم کی جنتون تاچ بئی گلان رائے والیم اور زینہ دو سیدو بئی مزیدار پا جنتون دامش والی کی دا کامیابی دلویا و اخرى تحبونا اخرى سر و تجارت اخرى یو بد تجارت مشترے تحبونا شتاسو اقو خوائے یا اخرى ولکم الاخرى فی الدنیا تاسو لے یو بد نعمت تے لکم النعمت الاخرى فی الدنیا تاسو خوخ دے کنے صحابو اغسر امداد اللہ طرفنا فتح دنیزیم نصیر اور کا مومنان تپدے نصرت و فتحیم اللہ بدلہ مدد در کی دیتا بشارت دنیاوی ہوئی امخ کے بشارت اخروی دریم خطاب کے ہوئی اے ایمان والا شے دا اللہ دین مددگار پاغ طریقہ مانی چی عیسیٰ علیہ السلام میں لو حوارین ہوتا سوک ما سر مدد کی اللہ چی توجہی اللہ تا متوجہ نے اللہ حواریون ویمون دا اللہ دین امداد کو سنگ امداد کو دعوت شورو کو مسئلہ کولا ایمان روڑو ڈالے دا بنی اسرائیل کفر کو بل ڈالے پر دعوت سر وطنا دو ڈالے جوڑے شوی مومن و کافر یا جنگ شورو شو فائدنا مضبوط کروں گا آج ایمان راوڑے پر دشمن دائی نسول آئی غالب کر آغا وقت مغالب شو روس پہ جکم عیسان پاتیو معاہدین اللہ چھ محمد رسول اللہ راو لے گا آئی مرگری شل نبی غالب شل گا سورت الجمعہ ربط دریدار مخ کے ترغیب و جہاد تا دی صورت کے ترغیب الانفاق گئی وہ گٹائے نو خرچ کہے کنا وہ گٹائے خرچ کہے دویم دان مخ کے نبی دعوت طریقے و خود لے دل تداغا نصاب تعلیم بیانی فتویم آیات کے نبی دعوت سنگا لے اقدارے کا نشیت بھی علیکم آیاتی ہی وزکیکم دریم دان مخ کے دا صفون طریقے و خود لے دا جہاد دا پار دی صورت کوئی راشہ صفون اجدک ہے دا جمعے پرد دا جمعے پرد سوینے انگو کہیں دیر را جمع شاہ و صفون نیغ نے غتڑائے اور جہاد خبرے اور انفاق پا کیوں کہے گا سلورم دعوی چلتے توحید سب بحثر بیان کرو دلتا ہے پا یسبحو سر بیان یسبحو آغا لفظ نہیں
اتا ماضیوان ادتا مضارع دار سورت صدائیں ترغیب الانفاق. ترغیب الانفاق بکم زن معلومی پینزل سیات نہا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ مانزن چوزگار سے خوارش ہے سو گھٹائیں دے پارے چی دخلے بدی مانے خرچو کہیں چوزگار سے نورش سو گھٹا چی دخلے بدین خرچ کی کن بل مویلو دے کی زماری دا علماء ذکر دا العلماء ورثۃ الانبیاء دا نبی پبارکی چی سی اغل علماء زماری رکھا دی صورت کے امداوت توحید اول کی راوڑے مخ کی صورت کے انہوں دیکھے والے راوڑے دیکھے مضامین دی مستقل ارتوی الجہاد لحاظ المسئلہ دلتوی الانفاق لحاظ المسئلہ خرچ دے مسئلے دا پارا ہوتے خلاصہ صورت دارا اول دعوی توحید پیش کیا والے آیات کی بیا صداقت رسول دے دویم آیات کی بیا زجر دے مورزین تا پینزم آیات کی بیا اعلان مباحلہ بکیش پگم کی دویم رکوع کی صلاۃ الجمعہ بیانی حکم دا تجارت دپار دا انفاق فی سبیل اللہ جمعی منس چوکین ورشا اگٹا ادا خدای پلار کے خرچ کتا وہ تو مانزہ پوخ کی بننے دی ہوئی مانزہ نرستو دا دس دمارے پتور باندھنے خلاصہ دارا فرائض دا مولیانو ذکر کئی پتوے میات کی پیغمبر چکڑی نے اے مولا تبا ملا سے کہہ کرنا قرآن ببین ہے تعلیم دا کتاب و سنت بگئے زجر دے پوخ دادن ادائے گئے کم ملا چدا دان کن کم صلی الحمارے اگر حمار پشانتے دے سنگ بے ادا کہے منتہا دادائے گئے سر مباحلہ دمر ادا کا کہ حجتوں نے پیش کا بس مباحلے تا خبر جوڑا کا مبالم پکیو کا یا وقت دادائے گئے دا مسئلہ چھتا بیانے خلق بہت راغون دیگی نو جمعے پر راغون دینوار شادا کا کنا دا طریقہ دا علماء آل علم دا پار صورت جمعہ پدی طریقہ زمواری بیانے بسم اللہ الرحمن الرحیم ونم داغ اللہ چیلے میں محیط پار معلوم نو بیان امتام دے رحمان دے پورا کرے دے خلق دا اسمانو دزمکے دے جمعے پرز رحیم دے خپل جماعت کے خاص کرے اور دلو دا ذکر دا غیام الجماعت یسبح للہ ما فی السماوات و ما فی الارض الملک القدوس العزیز الحکیم پاکی ہوئی اللہ لرا ارواح کے آواز سی گناہ شری اسمانون کے آج شری ازمکہ کے دعوی پر تسبیح کے ارواح کے مشغول ہے ولی زکب بادشاہ دے حغاو پاک دے دائے بنونا زور اورم دے حکمتن والم دے دی صورت کے اسرال ملک القدوس اضافہ کرا دا اللہ بادشاہی دا دلیل لے پرے بانے چیئے رسول رو لے گا دا داغے اختیار دے چمک کے بنی اسرائیلو کے را لے گا نا دے پا بنی اسرائیلو کے رو لے گا اعتراض کو پا بادشاہ نے کی گا قدوس سے پاک دے دے اعتراضونو نا فقط اعتراض نہ کئی چتا دا رسول پامیان کے لے را لے گا ضرور دے چھ سغاڑی نو کولیشی سچوکی نو پائے کہ حکمتوں پروتی هو الذی بعث فی الامین رسولا منهم هو الذی بعث فی الامین
خاص اللہ ذات تے راوے لگو پامیانو کے رسول منہم دریامیانو نام امین سو منصوب الاوم القرآن مین دامان اگا خلق چرم القرآن خلقو ظاہر دار جامیانو مکر آل کتاب خنو پاغی کے رو لے گا عرب دی رسول رو لے گا منہم دائی دا جنس نے رو لے گا چی بشر دیں عربی دے رسول دے بشر دے دری صفات دی دری کارونے نہیں بیانی بدی آیتون داغم وَيَزَكِّيمُ الدِّيلَ پاکی دا شرکنا تعلیم مرکی دی تر کتاب و سنت دا دے رسول دری کارونے نہیں اور لاول دعوت تے نرست درس تے تجمل تلڑشیں اسے خود درس تعالی خلق نشرات لے جسوری دعوت نہیں کری دعوت تو کہو کنو مرگری وہ پیداشی کن کہ مرگری پیداشی میں درس شروع گئے یعلم الکتاب والحکمہ نصاب درس با قرآن و سنتی انور بیت توابی اب مقصود وہ پڑے کہ تزکیہی دا مقصود دے ذکر مخ کے کڑے دے عقیدہ پاکول اعمال پاکول اخلاق پاکول اگر چیو دا خلق دینا مخ کے پا گمراہ اخکارہ کی وآخرین منہم لما یلحقوا بهم دا تفدے فی الامیین باندے باسا فی الامیین وآخرین در دو تفسیر دی بیا یہ امیین مراد دی عرب آخرین مراد دی عجم اللہ را لے گلے دے دا نبی آخری دا منم پنورو خلقو کی چاگا جم خلق دی لما یلحقو بهم ای ندی پہ وسط دے امین عرب سرام ای تفضیلت کے نرسی عرب افضل دی دا جم تو امدار چاخرین مراد دی تابعین خلق تابعین تب تابعین الى یوم القیامہ رسول صحابہ لرا لے گا نانا واخرینا رست خلق الامرا لے گلے لما یلحقو بهم دا رست خلق نشی ورسد صحابہ تا پا مرتبہ کیم لما یلحقو بهم تا قرآن خیر یہ خیر ہے رست کڑیر لئے ولی اللہ شکنا لیکن صحابی تا پا مرتبہ کے نرسی ددے دلان دے روح المانی عبارت راولے دا عبداللہ بن مبارک اگر نے چاہ تپوس کرو کہ عمر بن عبدالعزیز غورا دے کہ حضرت معاویہ غورا دے ناغور تے اگر دوڑا غبار فی انف فرس معاویہ یا فی قدمی اگر دوڑا چھ پپوزا دا اسد حضرت معاویہ کے لگے دلیوان یا دا اخپو پوری لگے دلیوان اگر غورا دا عمر بن عبدالعزیز نا بل روایت کری دا سل عمر نا غورا دا دلیل پدایت پیش کرے وآخرین منہم لما یلحقوا بهم دارستنی خلق شرے صحابہ تا نشی رسے دے کڑے لوے ولی دے کڑے لوے لیڈر دے کڑے لوے مولا دے صحابہ تا نرسی مرتبہ کے اللہ علیہ زور اور حکمت والا ہم داولی نرسی داد اللہ فضل دے ورکی چالوغانی اللہ دے خواہن فضل میں